هاڻي ڇا لفظن ڪانه يا؟ هوڏي ڏسو محفل ۾ سهڻو هڪ آيو آ. ها بابا اها. هوڏي ڏسو محفل ۾ سهڻو هڪ آيو آ. ائين بابا؟ جي. ائين ايڪشن سان. هوڏي ڏسو محفل ۾ سهڻو هڪ آيو آ. ائين ايڪشن سان. ڪيو ڪيون سائين بابا؟ اچو با ڪيو. هوڏي ڏسو محفل ۾ سهڻو هڪ آيو آ. نه بابا نه نه. سائين السلام عليڪم. وعليڪم. ادا اهو حبدار پريمي ناهي جيڪو ڇوڪرو ائين مووي بووي ڀري ٿو ٿي ڪيمرا مين ٿي. ها. اهو ڪاٿي ملندو مان. هي ته ناهي هي به اسان جو ڪيمرا مين آ. نه نه اهو ٻيو ٿي ڇوڪرو اهو شادين جي رڪارڊنگ ڪندو ٿي. اهو هن گهٽي ۾ وڃو اڳين گهٽي ۾. ها. ان گهٽي ۾ ٽيون نمبر دڪان اٿو حبدار ڪيمرا مين حبدار پريمي. ها اهو ئي اهو ئي. ها ٽين گهٽي ۾ بابا چوٿون دڪان. مهرباني. ٺيڪ آ. بابا جيڪي ڪرن. هوڏي ڏسو محفل ۾ سهڻو هڪ آيو آ. ائين ڪر. هوڏي ڏسو محفل ۾ سهڻو هڪ مشڪرو آيو. آ جا. هوڏي ڏسو. بابا او ڪيمرا ڪهڙي اٿس هڪڙي او جهاز واري جيڪا اڏندي آ هڪڙي ٻي ائين ڪاري نه هوندي آ دبلي نموني اها اٿس نه. هائو بابا هائو. اها ئي بابا اها ئي آ. تون ڪيمرا بند ڪر يار تون هڪڙو منٽ. بابا اوڏي مڃ نه اوڏي ملندو ئي نه يار ڇو ٿو ڪرين اي اسان جو هيرو آ ڪڏهن ڪاٿو مس بند ڪري مان سکر کان آيو آهيان رڪارڊنگ ڪل اسان جو. هاڻي مون کي ڪنهن ڀليل ڪيمرا هوندو اٿي اهڙي. ڪنهن ڀليل ماڻهو کي رستو ڏسڻ ته بابا هن گهٽي ۾ اٿس چوٿون بابا سمجهائي ٿو صاحب سمجهائي ها ڪيمرا ڊون ڪيمرا هو ڪيمرا هي ڪيمرا. بابا اهو ئي ملندئي جان ڇڏ اسان جي وڃ بابا جان ڇڏ. پرين پرين گهٽي ۾ ها بابا پرين گهٽي ۾ چوٿون نمبر. بابا مشڪرو نه ٿي. هوڏي ڏسو محفل ۾ سهڻو هڪ آيو آ. ڪجهه اٿئي ڪي اسٽائل مشڪرو نه ٿي. ها استاد. ها. هوڏي ڏسو محفل ۾ سهڻو هڪ آيو ڇو ٿو ڪرين؟ او ڀائو هڪڙو منٽ ٿو بيهه. ڪرايو گهڻو تون يار پري ته ٿي اسان کي ته. اڙي بابا تون جان ڇڏايو. ڪرايو گهڻو ورتو ڪيمرا جو يار ڪيمرا مون کي بابا تون ڪاٿون آيو آهين دڪان تي ڏس وا اوڏانهن وڃ نه يار. نه بابا توهان کي خبر آهي نه توهان ڪم ڪيو ٿا نه ڪرايو گهڻو ورتو. اڙي وڃ ان کي خبر ٿي اسان کي ڇا اسان پاڻ اسان کي ڇا بابا اسان ته گائي توهان ان کان ڪيمرا ڪڏهن نه کنئي آهي. نه بابا اسان پنهنجي تي ڪندا آهيون. يار الائي ڪير آ الا. يار صحيح ڪر يار اهڙي ٻانهون ٻڌائين ٿو يار. ڪيو سر. کلڻ به ڇڏ بابا. هل ٻيهر اچ ها ڪيو. ڪيو. هوڏي ڏسو محفل ۾ ڪٽ يار ڪٽ يار سائين ڪٽ بابا. هوڏي ڏسو محفل هوڏي ڏسو محفل ۾ سهڻو هڪ آيو آ. ڊوڙ پئي ٿي ڏي مين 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 ڇا آهي هيڏو سارو ايڪٽر آ توکي نظر نٿو اچي يار. هي بهترين ماڊل ڪي ٽي اين جو ماڊل آ يار. ماري ڇڏي ڪم ڪيون ٿا مٿي اسان جو سڄو ڪم خراب ڪري ڇڏي وڃون ڪاڏي. نه مان چيو اهو دڪان مان جيڪڏهن نه لهي سگهان ته توهان وٽ آهي ڪيمرا. يار ننڍڙي جو طور آ نه ڄڃ ويٺي آ گهر ڪم ڪيمرا ڪم. نه ڀلا اسان مشڪري ڪيون ٿا تون اسان ڏي هر ڀير به اچي مشڪري يار ڏسين. مشڪرائون ڪو ڇا. بابا اسان جو ايڏو سارو ٽائيم ضايع ٿو ڪشش جو گانو ٺهي ٿو هي ماڊل آ سنگر آ هن جو ڇو ٿو خوار ڪرين ڇو ٿو ذليل ڪرين منهنجا پيو ٻانهون ٿو ٻڌايان. بابا هي ٻانهون ٿا ٻڌون. نه ان ڏي وڃان نه. ها بابا انهي ڏي وڃ. هوندو ته ها ملي ته مائي جو وري انهي جو نمبر ڏيان ٿو انهي جي مائي سان ڳالهائجانء. بڙي گهٽي ۾ نه. ها بابا انهي ۾ ٿي. هي جيڪو هيئن ٽرانسفارمر واري گهٽي. ها ها ها. ٿي آ نه. ها. اڳيون موچي به اٿي سيلون به اٿي. اڳيون منهنجو پيء جو به دڪان اٿي اتي. يار ناراض ٿئي ٿو يار وڌيڪ. يار ڪهڙا ڪهڙا ماڻهو. بس خير هلو تار ڪاڍي. وقت محنت ڪيو محنت ڪيو توهان پاپولر سنگر هو جيئن ڪشش تي واه واه ٿي وڃي توهان جي. استاد هاڻي ڏسو. ادا ڪيو ڪر ڪيو. هوڏي ڏسو محفل ۾ سهڻو هڪ آيو آ سورهن سينگار ڪري وار کولي آيو. اڙي يار. بابا ڇا مسئلو آ يار. ڪاڏو هڻي نه ڦيدو ٿو اچي. يار ڳالهائڻ ته ڇڏيو نه توهان به يار اهو. مس مس اسان کي ڳائڻ پيو اچي يار. هڪ هڪ منٽ ها. هو هو ڪيمرا آهي توهان وٽ جهاز واري جنهن ۾ ائين مٿو ائين وڃي. اها توکي ڪيمرا ڏيان ٿو. ڪيو ٿا يار پيڪ اپ يار شوٽنگ پيڪ اپ. بس بابا جان ڇڏ. پيڪ اپ يار.